الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له تھوڑی جواز کٹ ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله ثناء احمد مرسل میں مجھ سے بات کیا ہوگی وہ جس کے نام میں عظمت ہے اس کی ذات کیا ہوگی نام محمد صلی اللہ علیہ وسلم میرا پسندیدہ خطاب عنوان سبحان ہر بندے دا ہی پسندیدہ یہ نام ہی پسندیدہ ہے کیوں جی نام محمد رحمت بھائی ماشاءاللہ ویلکم جناب اللہ اکبر ادھر ویکھنا ذرا ثناء احمد مرسل میں مجھ سے بات کیا ہوگی
وہ جس کے نام میں عظمت ہے اس کی ذات کیا ہوگی. غریبوں کی جو ثروت ہے, ضعیفوں کی جو قوت ہے, انہیں عالم کے ہر دکھ کی دوا کہنا ہی پڑتا ہے. کام جس کا اعلیٰ ہے اور نام بھی جس کا اعلیٰ ہے, انہیں محبوب الہ محمد مصطفیٰ کہنا ہی پڑتا ہے. اللہم صلی علی محمد وعلی آل محمد. وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے, درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن, پتھر مارنے والوں کو دعائیں دینے والے, میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم, کوئی قائد اعظم وڈا لیڈر کسے شہر دا کوئی کسے ملک دا, کیوں جی پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستو, بزرگو, بھائیو, معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں, عزیز طالبہ کرام و معززات طالبات, اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعہ جو صرف اور صرف اللہ دے دین دی اشاعت واسطے اور جناب بھی اسے واسطے تشریف لے آندے نے کہ کوئی علم سکھن واسطے, کوئی شگوفے, کوئی لطیفے, کوئی ایہو جی بات نہیں, اللہ دا قرآن اور میرے محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث, بس دو چیزاں ہون گیا ماشاء اللہ. ادھر ویکھنا, لمبی بات نہیں, لمبی تمہید نہیں, توجہ فرمانا ذرا, میرے اور تو آڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم, ایک بار دل ٹھہر جائے, نام محمد ہے نا, بار بار نام نامی اسمِ گرامی آئے گا, اس نام دا جدوں بھی نام سنو, کسے دے منہ چو نام سنو تے تواڈے منہ چو درود دی چھل آ جانی چاہیے, درود پاک پیارے نبی تے پڑھنا چاہیے, کیوں جو نام سننے دے بعد درود پاک پڑھنا فرض عین ہو جاتا ہے. ویسے خوشی نال درود پڑھو, پڑھو تے ثواب ملے گا, نہ پڑھو تے گناہ نہیں. اگر پیارے آقا دا نام لیا جائے تے پھر درود جڑا نہ پڑھے وہ تے گناہگار ہے, خطاکار ہے, بخیلاں چ لکھ دتا جاندا ہے, تے بخیل بندے نو جنت دی ٹھڈی ہوا تک نہیں لگے گی. اندازہ لگاؤ سونے نبی دے نام نال کتنا پیار کیتا ہے عرش والے رب نے. توجہ فرمانا, نام محمد صلی اللہ ہو ماشاء اللہ صلی اللہ علیہ وسلم. جی میرے پیارے ویر, غور فرما دیا چلا جانا, میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قرآن و حدیث دے اندر اسماء گرامی میرے نبی دے ناماں دی تے بڑی لم
ਲੰਬੀ ਫਹਿਰਿਸਤ ਹੈ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਮ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਅੰਦਰ ਅਹਾਦੀਸ ਸ਼ਰੀਫਾ ਦੇ ਅੰਦਰ ਜੋ ਜੋ ਨਾਮ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਆਏ ਅਗਰ ਉਹਨਾਂ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਕੀਤਾ ਜਾਵੇ ਇੱਕ ਦੋ ਚਾਰ ਖੁਦਵਾਤ ਨਹੀਂ ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਮਹੀਨੇ ਗੁਜ਼ਰ ਜਾਣ ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਜਾਣ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਅਸਮਾਏ ਗ੍ਰਾਮੀ ਦਾ ਮੁਕੰਮਲ ਅਹਾਤਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਲੇਕਿਨ ਮੈਂ ਚੰਦ ਇੱਕ ਨਾਮ ਅਰਜ਼ ਕਰਾਂਗਾ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨ ਅਲੀ ਅਸਮਾਨ ਮੇਰੇ ਕਈ ਇੱਕ ਨਾਮ ਹੈ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਫਰਮਾਇਆ ਆਨਾ ਮੁਹੰਮਦ ਦਿਲ ਠਰ ਜਾਏ ਫਿਰ ਆਨਾ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਹੂੰ ਸਿਫਤਾਇਆ ਗਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਜਿਹਦੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਕੀਤੀਆਂ ਜਾਣ ਜਿਹਦੀਆਂ ਸਿਫਤਾਂ ਬਿਆਨ ਕੀਤੀਆਂ ਜਾਣ ਉਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਬੋਲਦੇ ਨੇ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਦੂਸਰਾ ਮੇਰਾ ਨਾਮ ਵਾ ਆਨਾ ਅਹਿਮਦ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਅਹਿਮਦ ਹੂੰ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਜਿਹਦੀਆਂ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਅੱਲਾ ਤੋਂ ਬਾਅਦ ਤਾਰੀਫਾਂ ਕੀਤੀਆਂ ਜਾਣ ਉਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਬੋਲਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਜੇ ਅਹਿਮਦ ਕਿਉਂ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਨਬੀ ਉਹ ਅਹਿਮਦ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਆਪਣੇ ਅੱਲਾ ਦੀਆਂ ਹਮਦਾਂ ਅਤੇ ਸੁਨਾਵਾਂ ਬਿਆਨ ਕਰਨੇ ਵਾਲਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮੇ ਨਾਮੀ ਇਸਮੇ ਗ੍ਰਾਮੀ ਜ਼ਿਆਦਾ ਮੁਹੰਮਦ ਮਸ਼ਹੂਰ ਏ ਆਸਮਾਨ ਤੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਜ਼ਿਆਦਾ ਅਹਿਮਦ ਮਸ਼ਹੂਰ ਏ ਕਿਉਂ ਜ਼ਿਆਦੀਆਂ ਆਮਦਾ ਸੁਨਾਵਾਂ ਚੜ੍ਹਦੀਆਂ ਨੇ ਨਾ ਫਰਿਸ਼ਤੇ ਵੇਖਦੇ ਨੇ ਪੂਰੀ ਰੂਏ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹਮਦਰਦ ਅਤੇ ਸੁਨਾਵਾਂ ਕਰਨ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਲਿਹਾਜ਼ਾ ਅਹਿਮਦ ਅਹਿਮਦ ਹੈ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਤਾਰੀਫਾਂ ਕਰਨ ਵਾਲਾ ਆਪਣੇ ਰੱਬ ਦੀਆਂ ਉਹਨੂੰ ਅਹਿਮਦ ਬੋਲਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਤੀਸਰਾ ਨਾਮ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਇਹ ਪੰਜ ਨਾਮ ਬਿਆਨ ਹੋਏ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਤੀਸਰਾ ਨਾਮ ਅਨਲ ਬਾਹੀ ਮੇਰਾ ਨਾਮ ਮਾਹੀ ਮਿਟਾਣੇ ਵਾਲਾ ਗੱਲ ਸਮਝਣਾ ਮਿਟਾਣੇ ਵਾਲਾ ਕਿਹਨੂੰ ਮਿਟਾਣ ਵਾਲਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਆਪ ਹੀ ਵਜ਼ਾਹਤ ਫਰਮਾਈ ਕਿ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਮਾਹੀ ਦਾ ਮਫਹੂਮ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਸਮਝ ਆਏਗਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਯਮਹੁ ਅੱਲਾਹੁ ਬਿਲ ਕੁਫਰਾ ਮੇਰੇ ਜ਼ਰੀਏ ਅੱਲਾ ਕੁਫਰ ਨੂੰ ਮਿਟਾਏਗਾ ਕਿਉਂ ਜੀ ਗੱਲ ਸਮਝ ਆ ਗਈ ਨਾ ਯਮਹੁ ਅੱਲਾਹੁ ਬਿਲ ਕੁਫਰਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਜ਼ਰੀਏ ਕੁਫਰ ਨੂੰ ਮਿਟਾਏਗਾ ਵੱਲਜ਼ੀ ਅਰਸਲ ਰਸੂਲਹੁ ਬਿਲ ਹੁਦਾ ਵਦੀਨਿਲ ਹਕ ਲਿਯੁਜ਼ਹਿਰਹੁ ਅਲਦੀਨ ਕੁੱਲੀ ਸਮਝ ਆ ਗਈ ਨਾ ਇਹ ਪੂਰੀ ਐਤ ਇਸ ਬਾਤ ਤੇ ਵਜ਼ਾਹਤ ਕਰਦੀ ਹੈ ਔਰ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਚੌਥਾ ਨਾਮ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਾ ਅਨਲ ਹਾਸ਼ਿਰ ਮੈਂ ਇਕੱਠਾ ਕਰਨੇ ਵਾਲਾ ਹੂੰ ਇਹਦੀ ਵਜ਼ਾਹਤ ਵੀ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਆਪ ਹੀ ਬਿਆਨ ਫਰਮਾਈ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਯੁਹਸ਼ਰੁ ਨਾਸੁ ਅਲਾ ਕਦਮੀ ਅੱਲਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਇਕੱਠਿਆਂ ਫਰਮਾਏਗਾ ਮੇਰੇ ਕਦਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਕਦਮਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਸ਼ਾਂਤ ਨਾ ਪੂਰੀ ਬਖਲੂਕ ਨੂੰ ਵਾਹ ਵਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਕੱਠਿਆਂ ਕਰ ਦੇਗਾ ਮੇਰੇ ਨਬੀ ਹਸ਼ਰ ਵਾਲੇ ਮੈਦਾਨ ਅੰਦਰ ਵੀ ਸਭ ਤੋਂ ਉੱਚੇ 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 ਸਭ ਤੋਂ ਉੱਚੇ
मेरे नबी जिस जिस आलम अंदर जिस जहान अंदर भी होन, मेरे नबी उच्चे उच्चे उच्चे, मेरे नबी सच्चे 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 नबी, सुच्चे सुच्चे किरदार दे सुच्चे सुच्चे, मेरे नबी गुफ्तार दे सच्चे सच्चे सच्चे, मेरे नबी किरदार दे सुच्चे सुच्चे सुच्चे, मेरे नबी मकाम ते मर्तबे अंदर उच्चे उच्चे उच्चे। गल समझ आई ना? आहा कितना शान मेरे नबी पाक दा, कितना मकाम है। अल्लाह दे नबी फरमा दिल, मेरा दिल करदा है अगर खतीबे एशिया दा अंदाज अख्तियार करा, हो सकदा मेरा जुमा ऐसे जुमले ते पूरा हो जाए। हाँ अगे मैं टोर ही ना सका, कारी साहब एहो जा जुमला आंदा ते सौ सौ वेरी पंजा पंजा वेरी कही जाते। मैं दो मैं शागिर्द हाँ ना, दो वेरी नहीं तो तीन वेरी कह लाँगा जुमला। नबी पाक दी जड़ा तरीका कार हुंदा सी, आप किसी बात नूं बयान फरमांदे ते ठहर ठहर के कल्ला कल्ला लफज अगर कोई चाहे तो लिखना चाहे तो लिख सकता सी। मेरे नबी इस तरह ठहर ठहर के बोल दे। सुभान अल्लाह जी। मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, युहशरु नासु अला कदमी, लोगानु अल्लाह कठिया फरमाएगा मेरे कदमा दे उत्ते, की मतलब कदमों के सामने लोगों को इकट्ठिया फरमाएगा। पांचवा नाम बुखारी शरीफ अंदर मेरे नबी ने फरमाया, अनल आकिब, मैं सबसे पीछे आने वाला। एदी वजाहत सही मुस्लिम शरीफ दी हदीस अंदर मौजूद है। बुखारी अंदर इतों तक अल्फाज ने, सही मुस्लिम अंदर यानी अनल आकिब दी वजाहत फरमाई गई। मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल्लज़ी लैसा बादहु नबी, यानी ऐसा नबी के जेदे बाद कोई नबी नहीं आएगा। खातम नबीन, ठीक है ना? मेरे नबी दा नाम सुबहान अल्लाह। और इसे तरह मुस्लिम शरीफ दी एक दूसरी हदीस अंदर मेरे दा नबी दा नाम, हाँ जी नबी उ तौबा भी दसिया गया है। नबी उ तौबा, तौबा वाला नबी की मतलब बार बार मुड़ मुड़ अपने रब दे सामने इस्तगफार करने वाले नबी उ तौबा। तौबा का मतलब है बार बार रजू करना है ते रब वल करना है, बार बार रुख मोड़ना है ते रब वल मोड़ना है। क्यों जी? ये मेरे नबी का नाम है, नाम है मुहम्मद। आज सुन रहे हो जी जी। मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मैं तौबा वाला नबी हूँ। क्या मतलब? एक एक दिन में मेरे नबी हजार मरतबा तौबा फरमाते हैं। मासूम अनिल खता है, रब के सामने किस कदर झुका है। अल्लाह गुनाह भी नहीं, फिर भी इस्तगफार दिया तस्बीहां, फिर भी अल्लाह दे सामने बार बार तौबा, बार बार मुआफियां, बार बार रब दिया मिलता। ओहो ही ते बंदा बंदा है जेड़ा अल्लाह दा बार बार दरवाजा मल के बह जावे, आंसू बहावे ते अल्लाह दे सामने रोवे ते अल्लाह दे सामने, तौबा इस्तगफार ते अल्लाह दे सामने, अल्लाह नू ओहो ही ते चंगा लगदा है। गल समझ आई ना? नबी ओ तौबा। आहा सुभान अल्लाह। और इब्ने माजा दी हदीस अंदर मेरे नबी दा नाम नबी उर रहमा। आहा आहा सुभान अल्लाह, मेरा दिल ठहर गया। रहमत वाला नबी, नबी उर रहमा है, रहमत वाला नबी, नरमिया फरमान वाला, दर गुजर फरमाने वाला। आहा मेरे नबी जैसे मैं तमहीद बांटाऊं, पत्थर मारने वालों को दुआएं देने वाला। ए नबी रहमा, अल्लाह अकबर। अल्लाह अस्माए मोहम्मद, नामे मोहम्मद सुनने वालों,
دل ٹھر جائے گا، ایمان تازہ ہو جائے گا، میرا دل جاندا ہے اللہ دے فضل نال میں پورا پورا ہفتہ نالج مطالعہ کر کے میں چاہنا میرے پیارے قیمتی وقت کٹ کر کے آندے رہے، انہاں دا وقت مزید قیمتی بنان واسطے کوئی علم انہاں دیاں جھولیاں چ پایا جائے، ایویں کسے کہانیاں نہ سنائیاں جان، نانا سونیا سنن دی وی توقع علماء کولوں نہ کریا کرو، اگر کوئی مولوی پٹڑی تو اتر جائے ہاتھ بن کے سامنے کھڑے ہو جایا کرو کہ مولوی صاحب اے شگوفے لطیفے تے مذاق تے ہاسے دیاں باتاں سن نہیں آندے، مولوی صحیح ہو جائے گا انشاءاللہ، جے تسی چاہندے ہو کہ مولوی شغلے مچائے، مولوی جناب تماشے لاوے، مولوی اسٹیج تے نکٹیاں آلیاں پنڈاں کنجراں آلیاں ہاں جی وہ باتاں کرے سٹیج دے اتے، جے تسی چاہندے یہ ہو تے پھر مولوی تے پھر انہیں تو کہنا جو چاہندے نے ٹھیک ہے کری جاؤ، لیکن چاہیے انج نہیں، مولویاں نوں انج نہیں چاہیے جو تسی چاہندے ہو وہ سنان، بلکہ نہ نہ ہاں جی تواڈے پچھے نہ لگیے، سانو چاہیے اسی قرآن و حدیث دے پچھے ساریاں نوں لا دئیے، قرآن سنن والا ہاں جی بنا دئیے، تانوں قرآن سنائیے تے قرآن سنن والے بنو نا، ایک مولوی جنوں قرآن پاک دی اتے ویکھ کے ایک آیت نہیں پڑھنی آندی وہ تانوں کی سنائے گا، جنوں آندا ہی نہیں سرے تو، توبہ توبہ کر جاندا ہے جڑا ماڑا جا بھی پڑھیا ہوئے نا، توبہ توبہ کردا ہے، وہ کہندا ہے میری نماز ہی برباد ہو گئی اس مولوی پچھے نماز، ایڈا قرآن غلط، نماز ہوندی نہیں یہو جا قرآن پڑھن والے دی، اللہ اکبر اللہ، پوچھو علماء کولو پتا چلے جنہ نے محنت کیتیاں نے سونے ہاں، اللہ اکبر اللہ اللہ، اس واسطے تے میں عرض کر رہا کہ میرے نبی دے مختلف نام اسمائے گرامی نے احادیث اندر موجود نے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو رسول صادق امین حلیم، میرے نبی دے نام نے مختلف حدیثاں، جو اگر کلی کلی حدیث بیان کر رہے تھے پھر ٹائم بہت زیادہ لگ جائے گا، میں خلاصہ جو بیان کرنا ذرا توجہ فرمانا، جی جی رسول صادق امین حلیم شافع مشفع سفارش کرنے والا، پہلے پہلے ناماں دا ترجمہ آندا ہے تانوں، میں اس واسطے نہیں کیتا، شافع مشفع سفارش کرنے والا، اور اگلی بات سفارش کیا گیا مشفع سبحان اللہ مصطفیٰ مجتبیٰ، مصطفیٰ کا معنی چنا ہوا، سارے جہان چو چنیا ہویا منتخب کیتا ہویا، کیوں جی آہا ہا مجتبیٰ پسندیدہ، واہ میرے نبی دا نام چنے بھی نے میرے نبی سارے جہان چو پہلے نمبر دے، کیوں جی تے مجتبیٰ بھی نے جڑے پسندیدہ نے اللہ دے پسندیدہ، سبحان اللہ میرے نبی دے نام سنو گے انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا، اس واسطے تے میں عرض کر رہا سید ولد آدم اولاد آدم کے سردار، سید ولد آدم اولاد آدم کے سردار، اولاد آدم کے سردار، سنتے جانا میرے پیارے بھائی، ہاں جی سید ولد آدم اور نال میرے نبی صلی اللہ علیہ وسلم دے اسماء گرامی اندر خاتم النبیین ہے نبی، میرے نبی خاتم النبیین نے، اللہ اکبر اللہ اللہ، ادھر ویکھنا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على عقابكم، اگے بھی فرمایا ما كان ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، کدی کدی انج ہوندا ہے خطیب جتھے چاہے آواز لے جاوے اور جدو مرضی نالی موڑے تے مڑن دا نہ لوے، ورنہ مڑن دا نہ ہی نہ لوے آواز،
ਇਹ ਕਦੀ ਕਦੀ ਹੁੰਦਾ, ਹਰ ਤਕਰੀਰ ਅੰਦਰ ਖਤੀਬ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਕਿ ਉਹਦੇ ਵੱਸ ਦਾ ਵੱਸ 'ਚ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਇਹ ਅੱਲਾਹ ਦੀ ਅਤਾ ਹੈ ਜੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ। ਇਸ ਵਾਸਤੇ ਫਰਮਾਇਆ ਇਮਾਮਨ ਯਾਨੀ ਇਮਾਮਨ ਨਬੀ, ਨਬੀਓਂ ਕੇ ਇਮਾਮ, ਖਾਤਮਨ ਨਬੀ ਜੀਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਹੈ, ਔਰ ਹਾਮਿਲੋ ਲਿਵਾਉਲ ਹਮਦ, ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਹਮਦ ਕਾ ਝੰਡਾ ਉਠਾਨੇ ਵਾਲੇ ਮੇਰੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ, ਹਾਮਿਲੋ ਲਿਵਾਉਲ ਹਮਦ, ਹਮਦ ਕਾ ਝੰਡਾ ਉਠਾਨੇ ਵਾਲੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਅਸਵਾਏ ਗ੍ਰਾਮੀ ਵਿੱਚੋਂ ਸਾਕੀ ਹੈ ਕੌਸਰ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਕੌਸਰ ਕੇ ਜਾਮ ਪਿਲਾਨੇ ਵਾਲੇ ਕਈ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਤੋ ਐਸੇ ਵੀ ਹੋਗੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਆਪਣੇ ਬੁੱਕ ਨਾਲ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾਣਗੇ। ਇਹੋ ਜਿਹਾ ਮੌਕਾ ਜਿਹਨੂੰ ਮਿਲ ਜਾਵੇ, ਮੈਨੂੰ ਤਾਂ ਇੰਝ ਲੱਗਦਾ ਪਾਣੀ ਨੂੰ ਭੁੱਲ ਜਾਏਗਾ, ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਦੇ ਜਾਮ ਵੀ ਭੁੱਲ ਜਾਏਗਾ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਹੱਥਾਂ ਨੂੰ ਚੁੰਮਦਾ ਰਹਿ ਜਾਏਗਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਜੀ, ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਹਬੀਬੁੱਲਾ ਯਾਨੀ ਅੱਲਾਹ ਦਾ ਹਬੀਬ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸਿਫਾਤੀ ਨਾਮ, ਦੋ ਨਾਮ ਪਹਿਲੇ ਮੈਂ ਬਿਆਨ ਕਰ ਚੁੱਕਿਆ ਜੀ। ਕੁਰਾਨ ਪਾਕ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਇਮਾਮ ਨਬੀਯੀਨ, ਖਾਤਮ ਨਬੀਨ, ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਮ ਨੇ ਜੀ, ਕਾਫਤ ਲਿਨਾਸ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਕੇ ਲੀਏ ਸਭ ਲੋਗੋ ਕੇ ਲੀਏ ਕਫਾਇਤ ਕਰਨੇ ਵਾਲਾ ਨਬੀ, ਕਾਫਤ ਲਿਨਾਸ ਸਭ ਪੂਰੀ ਇਨਸਾਨੀਅਤ ਕੇ ਲੀਏ, ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਕੇ ਲੀਏ, ਹਰ ਮਖਲੂਕ ਕੇ ਲੀਏ ਕਾਫੀ ਹੋ ਜਾਣੇ ਵਾਲੇ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਮਾਂ ਚੋਂ ਸ਼ਾਹਿਦ ਵੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਹੈ, ਮੁਬਸ਼ਿਰ ਵੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਹੈ, ਜਨਾਬ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਮਾਂ ਚੋਂ ਨਜ਼ੀਰ ਵੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ, ਨਜ਼ੀਰ ਜਹੰਨਮ ਕੀ ਆਗ ਸੇ ਡਰਾਨੇ ਵਾਲਾ, ਮੁਬਸ਼ਿਰ ਜੰਨਤ ਕੀ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ ਦੇਣੇ ਵਾਲਾ, ਮੁਜ਼ੰਮਿਲ ਮੁਦੱਸਿਰ ਮੇਰੇ ਨਬੀ ਕੇ ਨਾਮ। ਕਿਉਂ ਜੀ, ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਤਾਲਬ ਇਲਮੋ, ਇਹ ਤਾਲਬ ਇਲਮ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਖੁੱਬਿਆ ਰਹਿੰਦਾ, ਕਾਰੀ ਯਾਕੂਬ ਕਿਤਾਬੀ ਕੀੜਾ ਵੀ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ ਮੈਂ ਉਸਤਾਦਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਪੱਲੇ ਬੰਨੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ, ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਬੰਦਾ ਮਿਹਨਤ ਕਰਦਾ ਰਹਿੰਦਾ ਉਹਦੇ ਮੈਦਾਨ 'ਚ ਉਹਦੀ ਜ਼ਰੂਰਤ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਮੈਂ ਖਾਂ ਬਣ ਜਾਵੇ ਤਾਂ ਉਹਦਾ ਸਵਾਲ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦਾ। ਤਾਲਬ ਇਲਮੋ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ, ਮੁਜ਼ੰਮਲ ਮੁਦੱਸਰ ਨਹੀਂ ਕਹਿਣਾ, ਮੁਜ਼ੰਮਲ ਨਹੀਂ ਕਹਿਣਾ, ਮੁਜ਼ੰਮਿਲ ਮੁਦੱਸਿਰ, ਠੀਕ ਹੈ ਜੀ, ਮੁਜ਼ੰਮਿਲ ਮੁਦੱਸਿਰ ਤੇ ਫੁੱਲਾ ਦਾ ਸਿਹਰਾ, ਵਾ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਚਿਹਰਾ। ਹੁਸਨੇ ਮੁਹੰਮਦ ਅੰਦਰ ਆਏਗਾ, ਹੁਸਨੇ ਮੁਹੰਮਦ 'ਚ ਆਏਗਾ ਇਹ ਅਸ਼ਾਰ ਜੀ ਜੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਅਸਮਾਏ ਗਿਰਾਮੀ, ਦਾਇਅਨ ਇਲੱਲਾਹ ਅੱਲਾਹ ਕੀ ਤਰਫ ਦਾਵਤ ਦੇਣੇ ਵਾਲਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਨਾਮਾਂ 'ਚੋਂ ਇਹ ਵੀ ਨਾਮ ਹੈ, ਸਿਰਾਜਮ ਮੁਨੀਰਾ, ਸਿਰਾਜੇ ਮੁਨੀਰ, ਸੂਰਜ ਨਾਲੋਂ ਵੱਧ ਰੋਸ਼ਨ ਰਾਜੇ ਮੁਨੀਰ ਦਾ ਮਾਨਾ। ਹਾਂ ਹਾਂ, ਇਹ ਸੂਰਜ ਆਸਮਾਨ ਵਾਲਾ, ਇਹਨੂੰ ਸਿਰਾਜੇ ਮੁਨੀਰ ਨਹੀਂ ਆਖਿਆ ਗਿਆ, ਸਿਰਾਜਾਂ ਵਖਾਜਾ, ਸਿਰਾਜੇ ਵਹਾਜੇ, ਕਿਉਂ ਜੀ, ਯਾਨੀ ਕਿ ਮਤਲਬ ਇਹ ਸੂਰਜ ਆਸਮਾਨ ਵਾਲਾ, ਤਲੂ ਵੀ ਹੁੰਦਾ ਗਰੂਬ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਬਾਦਲ ਛਾ ਜਾਣ ਬਦਲਾਂ ਦੇ ਪਿੱਛੇ ਛੁੱਪ ਜਾਂਦਾ ਹੈ, ਧੁੰਦਾਂ ਛਾ ਜਾਣ, ਦੋ ਦੋ ਚਾਰ ਚਾਰ ਪੰਜ ਪੰਜ ਦਿਨ ਨਜ਼ਰ ਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਕਿਉਂ ਜੀ, ਜਿਹੜਾ ਸਿਰਾਜੇ ਮੁਨੀਰੇ ਤਲੂ ਤੇ ਹੋਇਆ ਹੈ ਮਗਰ ਖਤਮ ਹੋਏਗਾ ਹੀ ਨਹੀਂ, ਖਤਮ ਨਹੀਂ ਹੋਏਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਜੀ ਜੀ। ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਹਰੀਸੁਨ, ਹਰੀਸ ਲਾਲਚੀ ਹੈ, ਆਪਣੀ ਉਮਤ ਨੂੰ ਜਹੰਨਮ ਤੋਂ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਜੰਨਤ 'ਤੇ ਲਿਜਾਣ ਵਾਸਤੇ ਲਾਲਚੀ ਨੇ, ਹਰੀਸ ਮੈਂ ਨਾ ਲਾਲਚੀ,
سبحان اللہ. میرے نبی دا نام دنیا دا حریص نہیں میرے محبوب, دنیا تو بے رغبتی ہے, سونے نبی دی اپنی امت واسطے حریص ہے, امت واسطے لالچ کرتا. اللہ نے فرمایا وہ شفاعت رسول اندر میرے بہت سارے دلائل موجود نے جہدے چ اللہ دے نبی نو اختیار دیتا گیا کہ سونے ادھی امت نو جنت چ لے جاؤ یا پھر شفاعت دا حق سفارش دا حق اپنے کول محفوظ رکھ لو. میرے نبی نے فرمایا میں سفارش دا حق قبول رکھے ہے, میں قیامت والے دن ادھی کیوں میں ساری امت نو جنت چ لے کے جاؤں. پر امت روے تے سی نا, شرک نہ کیتا ہوئے, بدتاں نہ کیتیاں ہون جی. وہ اے امت اے نہیں کہ شرک کرے تے پھر بھی امتی پھر بھی جن, نہیں نہیں وہ تے مور لگ گئی. حدیث اگلی چاہتا ہے جنوں قرآن نے روک چھڈیا نا جہنم اندر, کہ مطلب مشرک بندہ قرآن نے کیا نا جہنم وچ نہیں جائے گا, ہاں جنت وچ نہیں جا سکے گا مشرک بندہ ہمیشہ ہمیشہ. وما ہم بخارجین من النار, مشرک ایک واری جہنم وچ چلا گیا وہ کدی بھی نہیں نکالیا جائے گا. کیوں جی؟ قرآن نے جنہاں نو روک رکھے ہے وہ دے واسطے نبی دی سفارش او امتیاں چو فارغ ہے. جنہیں شرک کیتا جنہیں بدعات کیتیاں رسماں کیتیاں, ایویں بندہ ہر مشرک ہر بدتی ہر جناب رسومات کرنے والا بدتا کرنے والا دین اپنی مرضی نال بنائی پھرے تے کہندا ہے جی میں نبی دا امتی, امتی پاک جو آیا ہے پاک نبی دا امت, امت بھی پاک نبی بھی پاک, نبی دی امت واقعی پاک ہے جڑی پاک رہے. کیوں جی؟ شرک تو پاک رہے اور نبی دی امت نبی سفارش کرن گے. کیوں جی؟ گناہاں دی وجہ کر کے جہنم چلے بھی گئے ایک نہ ایک دن, گناہاں دی سزا بھگت کر کے بندہ جہنم چوں نکال لیا جائے گا جنت وچ داخل کر دیتا جائے گا اگر مشرک نہیں. تو جی مشرک ہے تو پھر آباد الاباد جہنمی ہے, ہمیشہ ہمیشہ واسطے جہنم اندر رہے گا. جی جی بات سمجھ آئی. میرے نبی حریص نے, میرے نبی رؤوف نے, میرے نبی رحیم نے, میرے نبی النبی, میرے نبی دا نام الامی, میرے نبی کسی انسان کو پڑے ہوئے نہیں, میرے نبی دا نام یاسین. کیوں جی سمجھ آ گئی نا؟ ہن با ٹائم تھوڑا رہ گیا, ڈیڑھ گھنٹہ ہور میرا, اتنے دلائل میرے کو, لیکن میں پانچ سات منٹوں دے اندر اپنی بات نو کمپلیٹ کرن دی کوشش کراں گا اللہ دے فضل نال. ادھر ویکھنا ذرا توجہ فرمانا. میرے نبی صلی اللہ علیہ وسلم حضور دے دو نام اکو سورت اندر. اللہ نے فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلا وللآخرة خير لك لك خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى. کیوں جی؟ یتیم میرے نبی دا وضحا, میرے نبی دے صفاتی ناماں چوں. جی جی میرے نبی دا نام یتیم, یتیم الم یجد کا یتیما فآوا ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم, پھر یتیم آ گیا, فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. اللہ اکبر. اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے ناماں نو صفاتی ناماں نو کسے شاعر نے کمال انداز نال بیان کیتا ہے, اخیر کر دیتی ہے کسے شاعر نے کمال آکھے ہے, کہندے کیلے یتیم شکور جواد کریم حریص علیکم رؤوف الرحیم. کمال جوڑ جوڑے یار, شاعر بھی شاعری ہوں نے جڑے قرآن و حدیث دے مطابق شاعری کرن او جائز ہے. کیوں جی؟ اگر وہ شرک بھریا ہوئے تو وہ نعت سننا
ਹੈ ਜੀ, ਗਾਣੇ ਸੁਣਨ ਵਾਲਾ ਵੀ ਬੁਰਾ ਹੈ, ਹੈ ਜੀ, ਗਾਣਾ ਸੁਣਨ ਵਾਲਾ ਬੰਦਾ ਮੁਸ਼ਰਕ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਬਣਦਾ, ਕਿਉਂ ਜੀ, ਉਹ ਗੁਨਾਹਗਾਰ ਹੁੰਦਾ ਹੈ, ਗੁਨਾਹਗਾਰ ਤੇ, ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਸ਼ਿਰਕ ਸੁਣਨ ਵਾਲਾ ਸ਼ਿਰਕ ਨੂੰ ਤੋਹੀਦ ਸਮਝੀ ਜਾਵੇ, ਉਹ ਤੇ ਮੁਸ਼ਰਕ, ਸ਼ਿਰਕ ਐਸਾ ਕੀਤਾ ਹੈ, ਹੈ ਜੀ, ਔਰ ਮਰ ਗਿਆ ਬਗੈਰ ਤੌਬਾ ਦੇ ਜਨਮ ਵਿੱਚ ਜਾਏਗਾ, ਹਮੇਸ਼ਾ ਜਨਮ ਵਿੱਚ ਰਹੇਗਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ, ਯਤੀਮੁਲ ਸ਼ਕੂਰੁਲ ਜਵਾਦੁਨ ਕਰੀਮ ਹਰੀਸੁਨ ਅਲੈਕੁਮ ਰਊਫੁਰ ਰਹੀਮ ਖਤੀਬੁਲ ਫਸੀਹੁਲ ਤਬੀਬੁਲ ਹਕੀਮ ਰਸੂਲੁਨ ਅਮੀਨੁਨ ਖਲੀਲੁਨ كريم مزمل مدثر معلا مقام رسول خدا پر ہزاروں سلام۔ ਕੈਸਾ ਜੋੜ ਜੋੜਿਆ, ਜੀ ਜੀ ਸਹੇ ਆਮਲੇ ਵਹੀ ਰੱਬੇ ਜਲੀਲ ਅਮੀਨ ਅਮੀਨ ਮੇਰੇ ਨਬੀ ਅਮੀਨ ਮੁਹੱਬਤ ਜਿਬਰਾਈਲ ਹਾਂਜੀ ਇੱਧਰ ਵੇਖਣਾ ਜ਼ਹੇ ਹਾਮਿਲੇ ਵਹੀ ਰੱਬੇ ਜਲੀਲ ਅਮੀਨ ਇਲਾ ਮੁਹੱਬਤ ਜਿਬਰਾਈਲ ਔਰ ਨਾਲ ਹੀ ਫਰਮਾਇਆ ਜਵਾਮੀ ਉਲ ਕਲਮ ਸਿਰਾਜਸ ਸਬਿ مخاطبِ قم اللیل الا قلیل کفال جوڑی اخیر کر دیتی جی جی وہ دنیا ہستی کا باغ تمام رسول الہ پر نظر رسول الہ پر ہزاروں سلام میرے نبی صلی اللہ علیہ وسلم دے ناماں نوں ہی جوڑے آئے نبی ناشر شر رب جلیل شفیع رفیع لدیم وکیل سخی قاسم کوثر سلسل سبیل رفیق شفیق خلیق خلیل وہ مشفق و محسن اخیر ہو گئے تھے وہ مشفق و محسن ساقی کاسل کرام رسول الہ پر ہزاروں سلام۔ دوسرے شاعر نے اس تو بھی ود کمال کر دیتی کہندا ہوا حامد و محمد ہوا ماجد و ممجد ہوا امجد ہوا ارشد ہوا راشد ہوا رہوا ارشدو اور نالی فرمایا وہ بشیر بھی وہ نذیر بھی وہ بشیر بھی وہ نذیر بھی وہی آپ اپنی نذیر بھی وہ بشیر بھی وہ نذیر بھی وہی آپ اپنی نذیر بھی وہ زمین پہ شاہ و امیر بھی وہ فلک پہ قرب قدیر بھی وہ زمین پہ شاہ و امیر بھی وہ فلک پہ قرب قدیر بھی وہ یتیم بھی وہ جسیم بھی وہ نسیم بھی وہ وسیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ خلیل بھی وہ سکلیم بھی تھا رفیع کا کمال میں تھا رفیع کا کمال میں وہ حسین تھا اپنے جمال میں عزیز اپنے خصال میں وہ فنا رب کے وصال میں وہ عزیز اپنے خصال میں وہ فنا رب کے وصال میں صلو علیہ وآلہ اس میں نام محمد لوگو جاندیاں جاندیاں ایک بڑی قیمتی بات سماعت فرما دیاں چلا جانا میرے پیارے ویر نبی صلی اللہ علیہ وسلم دا نام نامی اس میں گرامی جڑا محمد صلی اللہ علیہ وسلم نام محمد دا اعزاز
زاد المعاد والے نے کمالاں کر چھڑیاں. اللہ اکبر. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے اسماء گرامی نو جناب انہوں نے بیان کیتا ہے تے 200 میرے نبی دے ذاتی صفاتی نام بیان فرمائے. 200 نام زاد المعاد والے نے جی. اور قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے تیسری جلد اندر مشہور میں دس دار ناشور آیا فاق کتاب پوری دنیا دے اندر ہے جی. قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ دی سیرت نبی رحمت للعالمین جدہ ہے موٹے جناب لفظان اللہ او کتاب دا نا ہے جی. مہانہ نقوش 9 جلد اندر یعنی پہلے قاضی سلمان نے یعنی 54 نام بتلائے نے پھر انہوں نے کل کلے نام دی تشریف بھی فرمائیے اور مہانہ نقوش دی جلد نمبر 9 اندر 86 نام قرآن مجید چو اور 58 یعنی 58 نام حدیث شریف جو سبحان اللہ سبحان اللہ. ہاں جی کسے دا نام دادا رکھے کسے دا نام چاچا رکھے کسے دا نام والد رکھے گا کسے بچے دا نام او دی امی رکھے گی چاچے بابے تائے کزن رکھن گے اللہ بھائی رکھن گے لیکن میرے نبی دا نام اللہ دی مرضی نال اللہ دے حکم نال اللہ دی طرف و الہام نال رکھیا گیا. شاعر حقیقت شیخ سعید الفطر رحمت اللہ علیہ جنہ دی وجہ تو فیصلہ آباد دا ایک نام دنیا چ مشہور ہے. اوہ ہا کیا بات ہے ہیں جی. لمبی بات منٹ اندر سمیٹی ہے. فرما دینے اجے شکم مادر چ ہے سن پیغمبر کئی وار ستیاں ہویاں خواب اندر مائی آمنہ نو بتایا گیا سی قدرتوں سبق اے پڑھایا گیا سی تیرے لڑکے جیسا کروڑی لکھی تو اس لڑکے دا نام محمدی رکھی. اللہ اکبر جی جی. چنانچہ جدو سونا دنیا تے آیا تے سونے ننا پھر محمد ہی پایا میرے نبی دا نام رکھیا گیا ہے. سنو ذرا عربی لغت اندر گل سمجھ نام ہی آوے نا لفظی ترجمہ نام ہی ہے نا میرے جملیاں دا سمجھ آئے لیکن مفہوم سمجھ آئے گا انشاءاللہ. عربی لغت دے اندر عربی گرامر اور لغت دے لحاظ نال لفظ محمد گل سمجھا جی غور نال سننے والی بات ہے مڑ جی توجہ ادھر ادھر ہوئی پھر مفہوم ہی شاید سمجھ نہ آ سکے. عربی گرامر اندر اور لغت دے لحاظ نال لفظ محمد حمد تو ماخوذ ہے باب تفعیل کے دے وچوں اسم مفعول دے اندر مبالغے دا سیگا ہے جیدہ مانا بندا ہے بہت زیادہ تعریف کیا گیا اور اس باب تفعیل دا ہاں جی خاصا تکرار بھی ہے. تکرار کی ادا کی مطلب یعنی جیدہ ہاں جی لغوی اعتبار نال ادا مانا بندا ہے جیدی بار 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 ہمیشہ ہر لحظہ ہر وقت تعریف کیتی جائے پھر بہت زیادہ تعریف کیتی جائے انہوں محمد آکھ دینے صلی اللہ علیہ وسلم قیامت تک جدی بار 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 اللہ تو بعد سب تو زیادہ تعریف کیتی جائے مدحت کیتی جائے انہاں نوں محمد بولیا جاندا ہے صلی اللہ علیہ وسلم. اس مرکز الحرمین اسلامک سینٹر دا خطیب ادنا جا طالب علم ہاں جی عرض کردہ چلا جاوے سننا ذرا غور نال جی. میرے نبی دی تعریف عالم اروان در آپ کی تعریف خلیل کی دعاؤں میں تورات کے الفاظ میں انجیل کے صفحات میں زبور کی آیات میں
حضرت عیسیٰ کی بشارت میں، قرآن کے کلمات میں، حدیث کے ارشادات میں، شعراء کے اشعار میں، حکماء کے خیالات میں، ادباء کے تصورات میں، نثر نگاروں کے جذبات میں، مسلمانوں کے احساسات میں، کلمے میں، درود میں، اذان میں، نماز میں، حیات میں، بادل ممات میں، قبر میں، حشر میں، مقام کوثر، حوض کوثر میں، جنت میں، مقام محمود میں آپ کی تعریف